Bonjour mes amis, vous allez bien aujourd'hui? Moi ça va très bien. Carole, votre prof de français. واليوم صار وقت ناكل الفواكه. بعد الظهر كل يوم أنا بتناول قطعة أو قطعتين من الفاكهة des fruits. ومون fruit préféré c'est la poire. الفاكهة المفضلة عندي هي النجاص. الإيجاص. النجاص هلا قصيت وحدة قبل شوي لأنه كان بدي بلش أكلها. أكيد أنا فيني قصة، بس لما كنت صغيرة كنت عيط دايما للماما أو لحدا كبير ليقص لي إياها لأنه النجاص قاسي وإذا قصيتوه بالسكين احتمال تقصوا إيدكم. النجاص مثل ما شايفين بس نقصه بقلبه في بذر صغير. هول البذر ما بناكلهم، بنقلهم ان فرنسي دي بيبان. بيبان هن البذر الصغير اللي بنلاقيهم بقلب الفاكهة. إذا كان في بذرة كبيرة مثل الأفوكا مثلا، الأفوكا بنقلها نويو البذرة اللي بقلبها لأنها كبيرة، بس تكون صغيرة بنقلها بيبان. بيبان مثل كمان بالبطيخ البذر الصغير بنقله بيبان. شفتوهم؟ أكيد لي بيبان ما بناكلهم. ولا بواغ أو النجاص هو نوع من الفواكه كتير مفيد للجسم، غني بالألياف وغني بالمي كمان، كتير منيح لجسمكم. بواغ بواغ يتضمن صوت ان فونيم وا بواغ. اليوم رح نتعلموا هيدا الفونيم، لو فونيم وا. كتير سهل نكتبه، بكل بساطة بنكتب او اي. او مع اي مع بعضهم بيعطوني الصون وا. انتبهوا، او بعدين اي، مش اي بعدين او. ركزوا منيح، بنحط او بنحط اي مع بعضهم بيعطوني الصون وا. ورح نتعلم اكيد كلمات كتير تتضمن هذا الصوت. جاهزين لننطلق بهالحلقة؟ بالبداية اكيد رح نسمع الألفابet فرنسي. Qu'est-ce qui forme l'alphabet? Le sais-tu? Le sais-tu? Qu'est-ce qui forme l'alphabet? Le sais-tu? Les lettres? Oui. Les connais-tu? A. Avion. B. Bateau. C. Cochon. D. Comme des. E. Éléphant. F. Comme fleur. G. Girafe. H. Hibou. I comme il, J comme jus, K kangourou, L comme lune, M mouton, N comme nid, O orange, P comme pomme, Q comme 4, R radis, S serpent, T tortue, U univers, V vélo, W wagon, X Xavier, Y comme yaourt, Z comme zèbre. Me voilà de retour mes amis. Je suis devant le tableau. وهلا رح نكتب مع بعضنا ونتذكر منيح كيف بنلفظ لو فونيم وا. او اي كلنا اكيد بنتذكر لا لتر او اي لا لتر اي. انسامبل مع بعضهم ينلفظوا وا وا. في كلمة تعلمناها من زمان رح اذكركم فيه، الملك يلي بيحط كورون بيحط تاج، شو بنقول له؟ لو روا. تري بيان، رح نكتب لو روا لأنها كتير سهلة. لو روا ار وا. لو روا يعني الملك. لو روا. والكلمة تعلمناها اليوم ببداية حلقتنا الإيجاز بنقلها لا poire. Très bien. La poire. P و R E. La poire يعني الإيجاز. فيكم كمان حدا ترسموا نجاصة هيك ما بتنسوها أبدا. Une poire. La poire. وبحلقتنا اليوم أكيد رح أعلمكم كتير كلمات، من هيك أنا جهزت لكم على الإكران على الشاشة كلمات تتضمن هيدا الصون أو هيدا الفونيم. رح أبدأ معكم بأول كلمة. شوفوا، أول شي في عندي على الشاشة جوز. une noix. الجوزة الوحدة بنقلها une noix. إذا عندي اثنين deux noix.
3 3 noix. Une noix تنكتب بهالطريقة N-O-I-X. هيدا الحرف الأخير منقول له X. نحن أكيد ما تعلمناه سوا ورح نشوفه بالحلقات القادمة، بس هلأ لازم تحفظوا إنه هو بينكتب بس ما بينلفظ، مثل ما شايفين شكله Une noix. Une noix يعني الجوز. الجوز كتير مفيد للجسم، بنصحكم دايما تاكلوا منه. Une noix. انتبهوا، roi يعني ملك، noix يعني جوز. رح تابع. تاني كلمة و بكل بساطة O-I-E. C'est un nom féminin، من هيك حطينا قبلها une wa. une wa يعني الوز. هيدا نوع من الطيور، أكيد شايفينه بالرسوم المتحركة dans les dessins animés أو يمكن حد البيت. une wa يعني الوزة. une wa كتير هينة نلفظها wa، بس نتذكر إنه نحط لها E muet لأن c'est un nom féminin. رح تابع. Le troisième mot شو شايفين؟ خشب. خشب en français منقول له du bois. du bois. bois كمان بيتضمن حرف ما بلفظه، شو أي حرف هو؟ le S بنحطه بآخر الكلمة بس ما بنلفظه أبداً. du bois. B O I. O I مع بعضهم بس معهم و. du bois. bois يعني خشب. الكلمة التالية un arrosoir. un arrosoir هي المرشة اللي منرش فيها، اللي بنسقي فيه ونزرعها. هي مثل ما شايفين انسترومون منعبيه مي وبنسقي فيه الزريعة أو البلانت، يعني حيلا نوع من البلانت. un arrosoir بدي انتبه إنه كمان بدي أحط إشارة تحتها اربطهم ببعضهم، لأنه ما حلو أقول un arrosoir، بقول un arrosoir. انتبهوا على كلمة arrosoir. arroser يعني اسقي، يعني حط مي. arroser. A R R O S. O I مع بعضهم بيعطيني و، وآخر شي بنهيها بالآر للتر R. un arrosoir جاي من كلمة arroser. arrosoir يعني الآلة أو هيدا الشيء اللي بنعبيه مي، مرشة بيقولوا له، بنحط بنسقي فيه الزريعة. arrosoir. الكلمة ما قبل الأخيرة أكيد كلكم حضرتوها une poire. une poire يعني إجاص، النجاصة. une poire. ما poire إذا كانت النجاصة لإلي، إذا لإلك ta poire، وإذا لإله sa poire. طيب بدي أسألكم سؤال، إذا أنا قلت deux poires شو بحط على poire؟ شو بزد لها؟ la lettre S. برافو. 3 poires كمان، 4 poires كمان. يعني لما بتكون الكلمة جمع les poires بالجمع pluriel بنزيد لها S. très bien. أما الكلمة الأخيرة مين منكم حزير؟ الملك. the king. شو منقول له؟ un roi. très bien. كلمة كتير سهلة بس بتتألف من la lettre R O I مع بعضهم بيعطوني le son و. un roi. roi. إذن رح ارجع اقراهم، خدوا وقتكم واكتبوهم. في بيناتهم بعض الكلمات شوي صعبة والباقي سهل كتير. أول كلمة شفناها une noix. انتبهوا، noix تنتهي بهيدا الحرف الجديد يلي اسمه X. une noix. N O I مع بعضهم X ما بلفظوا. une noix يعني جوزة. une wa. wa يعني الوزة، هيدا الطائر و، وأنا أكيد عم بربطهم ببعضهم. une wa. une wa يعني وزة وحدة. ثالث كلمة du bois يعني خشب. du bois. الكلمة التالية un arrosoir. arroser يعني اسقي الزريعة، رش عليها مي. المرشة un arrosoir. un arrosoir. نوصلهم un arrosoir، الفظوع على مهلكم. un arrosoir.
الكلمة ما قبل الأخيرة هي une poire، النجاص، نجاصة، une poire. أما الكلمة الأخيرة فهي un roi يعني ملك. le roi يعني الملك. كتبتون؟ كتير شاطرين. هلأ رح أترككم ترتاحوا شوي وبوعدكم بمفاجأة من بعد ما نرجع نلتقى. Un roi. Une oie. Du bois. Un arrosoir. Une poire. Une noix. أنا بعرف أصدقائي إنه أنتم كتير بتحبوا القصص، les histoires. من هيك en français كمان بفكرة الفرنسي بحضركم مرات des histoires. والإستوار أكيد من خلالها مش بس منتسلى، منستفيد لأنه منتعلم كلمات. أنا بعرف إنه البعض منكم عم بيكتب هالكلمات وبيحفظها معي، وأنتم كمان فيكم ترجعوا تفوتوا على اليوتيوب وتحضرونا من جديد إذا نسيتوا شي كلمة شو معناها. اليوم حضرت لكم قصة كتير حلوة. القصة بتحكي عن صبي وبنت. البنت اسمها سابين. شو اسمها البنت؟ سابين. والصبي اسمه سامي. سابين وسامي هن أصدقاء، واليوم بدهم يظهروا مع بعضهم يروحوا مشوار. هاتوا تنشوف وين راحوا. رح ابدأ بالقصة. écoutez bien. Sabine et Sami vont souvent au zoo avec leurs parents. الظاهر إنه سابين وسامي بيروحوا. ils vont يعني بيروحوا. souvent يعني دايما. بيروحوا كتير، مش راحوا مرة واحدة. je vais souvent يعني دايما بروح. ils vont souvent au zoo. بتعرفوا zoo هو المطرح يلي بيكون فيه حيوانات كتير. منزور الحيوانات فيهم بيكونوا محطوطين dans des cages يعني بقفص. منقلها هيدي الكلمة بالإنجليش zoo، وهي بتنكتب بذات الطريقة، بس en français بنلفظها zoo، نكتبها بهالطريقة. رح ارجع عيد. سابين et سامي vont souvent au zoo avec leurs parents. مع أهلهم. يروحوا مع أهلهم. parents يعني الأهل. دايما نقول les parents. mes parents يعني أمي وأبي. maman et papa ce sont mes parents. رح نتابع لنشوف شو عملوا سامي وسابين. شو بيعملوا دايما بالزو؟ ils prennent des photos. prendre des photos يعني بيصوروا. prennent des photos بيصوروا. شو بدهم يصوروا بالزو؟ أكيد الحيوانات. ils prennent des photos des lions. شو يعني ليون؟ تعالوا نتذكر سوا. الأسود. برافو. ليون يعني أسد. بيصوروا الأسود. des tigres. تيغر يعني نمر. كل ما يشوفوا هونيك نمر ونمورة بيصوروهم. ils prennent des photos des lions, des tigres et de tous les autres animaux. animaux يعني حيوانات. tous les autres animaux يعني كل الحيوانات التانية اللي بيشوفوها. كل أنواع الحيوانات بيصوروها. انتوا أكيد لما بتظهروا ويكون معكم آلة التصوير أو التليفون السيلولير البورتابل كمان بتصوروا فيه. كل شيء بتلتقوا فيه، وخصوصا إذا شفتوا حيوانات. وإذا عندكم صور لحيوانات أو صور حابين تفرجونا إياها فيكم تبعتوا لنا إياها. رح نكمل. ensuite من بعدها شو بيعملوا بعدين؟ ensuite يعني بعدين les enfants يعني الأطفال. نحن عن أي أطفال عم نحكي؟ عن سابين وسامي. تما نرجع نعيد اسمهم مرة تانية. منبدلهم ب les enfants. الأطفال هالطفلين سامي وسابين offre. نحن شايفين كلمة offre. offre يعني بيعطوا. offre يقدمان. offre des bananes. بنان يعني موز. يقدمان الموز. des bananes.
عطوا بنان وحدة؟ عطوا كتير بنان لأنه سي بلوريال، هيدا جمع. Ils offrent des bananes aux singes. singe يعني قرد. أكيد أنتم بتعرفوا إنه لو singe القرد كتير بحب البنان، دايماً بنشوفه عم بياكل بنان وبياكل كتير بنان، من هيك هن لينبسطوا منهم السانج قدموا لهم دي بنان. Ils offrent des bananes aux singes. أقولكم كان في سانج واحد أو كتير سانج؟ شوفوا معي. أكيد كانوا كتار لأنه سانج حطينا لها اس، وبس نحط اس يعني سي بلوريال يعني جمع. Ils offrent des bananes aux singes qui se mettent à sauter. sauter يعني يقفز. de joie. joie يعني من الفرح. يعني les singes لما أعطوهم البنان صاروا ينطوا من الفرح، صاروا ينطوا يقفز ينطوا من الفرح. آخر جملة بتقول سامي et Sabine. سامي و إيه يعني و سامي و سابين. سامي et Sabine aiment. شو يعني aiment؟ يعني بيحبوا. aiment they like بالإنجليش. سامي et Sabine aiment les animaux. les animaux مين بتذكرني شو يعني؟ الحيوانات. إذا عندي كتير حيوانات بقول les animaux. إذا عندي حيوان واحد بقول un animal. un animal des animaux. سامي وسابين أكيد بحبوا كتير الحيوانات. وأنتوا بتحبوا الحيوانات؟ لازم كتير كتير تنتبهوا للحيوانات وما تأذوها. يعني إذا بتخافوا منهم، في ناس بتخاف مثلا من الحيوانات وخصوصا إذا كانت حيوانات مفترسة، وأكيد لازم نخاف لأنها حيوانات مفترسة، بس أكيد ما لازم نأذيها أبدا. إذا شفنا بسينة ان شا هر أو كلب أو عصفور أو أي حيوان ما بنأذيه أبدا، لازم نحبه ونعطف عليه. رح أرجع أقراها للمرة الأخيرة. Sabine et Sami vont souvent au zoo avec leurs parents. parents أهلهم. Ils prennent des photos des lions, lion أسد, des tigres, le tigre نمر, et de tous les autres animaux. كل الحيوانات الباقية. Ensuite من بعدها les enfants يعني الطفلان offrent يقدمان des bananes يعطوا كتير موز aux singes للقرود qui se mettent à sauter de joie يلي بتبلش تنط تقفز من الفرح. سامي et Sabine aiment les animaux يعني هدول الولدين بيحبوا كتير الحيوانات. بتمنى تكونوا حبيتوا هيدي القصة واستفدتوا منها، وإذا قدرتوا كتبتوا بعض الكلمات. وأنا هلأ رح أترككم تسمعوها لأنه رح تشوفوها أكيد مع صور وموسيقى وكتير رح تحبوها، ومن بعدها رح أنتقل معكم للفقرة الأخيرة. Sabine et Sami vont souvent au zoo avec leurs parents. Ils prennent des photos des lions, des tigres et de tous les autres animaux. Ensuite, les enfants offrent des bananes aux singes qui se mettent à sauter de joie. Sami et Sabine aiment les animaux. Vous avez aimé l'histoire؟ حبيتوا القصة؟ هلأ وقت صار نرجع نركز لأنه عنا ان اكزرسيس. أنا وياكم رح نقرا سوا لا كونسين. entoure أضع دائرة. entoure le son. مين بده يقرا لي أي صون؟ wa. très bien. او اي بنقول له wa. هلأ on va chercher les mots. وأنا حطيت بيناتهم كلمات بتعرفون من قبل تتضمن لو سون وا أو ما بتتضمن لو سون وا، ونحن بدنا نلاقيهم.
بدنا نقراهم ونتذكر معناهم. جاهزين؟ أول كلمة مش شايفة قدامها في ولا ان ولا اون، بدنا نقراها سوا ونهجيها. demain. demain. demain يعني tomorrow، يعني غدا. demain ما بقول فيها وا، donc je n'entoure rien. demain يعني غدا. رح تابع. تاني كلمة le roi. bravo. شو يعني le roi؟ الملك. très bien. je vais entourer le son roi. ما تنسوا أبداً le roi. le roi met une couronne. وشو اسمها مرته؟ la reine الملكة. وبنته la princesse الأميرة. وابنه le prince الأمير. تذكرتون؟ le roi. j'entends wa. وهلأ رح تابع. مين بده يقرا لي هيدي الكلمة؟ une banane. une banane. شو يعني une banane؟ يعني موزة. une banane. مين بياكل بنان؟ مين شفنا هلأ بالقصة أكل بنان كتير وانبسط؟ les singes. très bien. une banane. j'entends le son wa. je ne l'entends pas, donc je ne vais rien entourer. je vais continuer. un arrosoir. c'est un nom difficile. صعب شوي لأنه طويل. arrosoir. bien sûr, il contient le son wa. je vais l'entourer. arrosoir. arrosoir يعني مرشة. on arrose les plantes يعني بسقي البلانت. ما تنسوا أبداً تحطوا هيدي الإشارة liaison. liaison يعني بنوصل. un arrosoir. un arrosoir. وفيكم ترسموا حتى arrosoir إذا كنتوا شاطرين بالرسم. الكلمة التالية هي du bois. انتبهوا ما بلفظ أبداً la lettre S. du bois. j'entends wa, bien sûr, je vais l'entourer. Et qu'est-ce que ça veut dire? Que veut dire du bois? الخشب. très bien. du bois. du bois يعني الخشب. ورح تابع. du pain. très bien. A-I-N, je l'entends un. du pain يعني الخبز. pain. est-ce que j'ai entendu wa? je ne l'ai pas entendu. je ne vais rien entourer ici. ما تنسوا أبداً du pain يعني الخبز. بس كونوا عم تاكلوا بالبيت، إذا شفتوا أغراض بتعرفوا أساميهم أن فرنسي أو عم تمشوا بالبيت أو غرف البيت، كل شيء تعلمتوه ضلكم تذكروا قولوا أساميهم وعلمون لأخواتكم الصغار. وهلأ رح نتابع. هيدي الكلمة شو شفناها هلأ بالقصة؟ un singe. très bien. les singes القرود. القرد un singe. قرد. est-ce que j'entends wa? j'entends un. très bien. un singe, mais je n'ai pas entendu wa. donc je ne vais rien entourer. je continue. une poire. une poire veut dire c'est un fruit. يعني نجاسة. très bien. je vais entourer. wa. une poire. finalement, pour le dernier mot, une wa. bien sûr que j'entends wa. je vais entourer le son wa. وما تنسوا تحطوا liaison. une wa يعني الوز. آخر شيفر بدي أعلمكم إياه لليوم، آخر شيء هو سي لو شيفر 18. 18 يعني 18. شوفوا كيف نكتبه. نكتب 10، نحط un petit trait d'union وبنكتب 8. 10 مع 8 بيعطوني 18. قولوها بسرعة. 18. وبهيدي الطريقة بنكون خلصنا حلقتنا لليوم. تعلمتوا فيها أشياء كتير مفيدة، أهم شيء إنه تكونوا كتبتون على الدفتر. عيدون منيح. تواصلوا معنا على facebook.com/مدرستي SAT7 Kids، وأنا بلتقى فيكم بالحلقة المقبلة. Au revoir. Ma maison est très belle, elle est toujours propre et en ordre. Dans la cuisine, maman prépare les délicieux repas. Nous mangeons dans la salle à manger. Le soir, nous veillons dans le salon. Pour me brosser les dents, je vais dans la salle de bain. Puis je me couche dans ma chambre à coucher. Ma maison est très belle, elle est toujours propre et en ordre. Dans la cuisine, maman
la salle à manger. Le soir nous veillons dans le salon. Pour me brosser les dents, je vais dans la salle de bain. Puis je me couche dans ma chambre à coucher.